جه نافندا نوچین اورینت نیوز زیوار باش تماشاوان نجات اسپیک ور حرجار ام هرن سر نجات آسیا عبدالله دبیجال روجاوا شر سیاسی لدجی پیدا تکرن و لتلتمر پفچون ددومن لهولر پارتیا یکیتیا کرد لسوریه الوحده برین خوا درماندکه سینور ترکی لهمبری کوچبرین کرد این سوری بویا جه مترسیه و اسد دبیجا هیزن ایرانی لسوریه تننه هفسروکا پید آسیا عبدالله راگهاند کوهن آلی لروج آوای کردستان هنه شر پارتیا ما یه سیاسی و دیپلوماسی دکن. هر وهاو ده آخافتنه کده لگل ولاتینت آسیا دادیار کرن کو سیستما کانتونا نپیده به تنخواه آوا کریه لیازده پارتین دن تیده بجدار بون و دنا وان ده هن پارتین عربی جیه بون. هر وها دما کو انا کسی ده ریفبریا خوسری ده بجدار نبویا و جه خوره گلک پروبلیم چکرن. نافندا چاپمنیا YPG راگهاند کوچته داعش ایریشی بارگه YPG ین لگندوار تلتمر به جهبونه کرن و ده انجام ده پفچون ده نافبرا هر دو آلیان ده قومین. لگوری نافندا YPG کو ده انجام پفچونان ده دو چته هاتن کشتن و ین دنجی جوان ده وران رویان. هر وها لگند خبیش پفچونان رودان و لورجی سه چته هاتن کشتن. هاتا راگهاندن کو ریخستنا بجیشکن به سینور ناوندک خوال کوبانی وکر هر وها لگوری کارمندن انجمن تندرستیا کانتونا کوبانی کو اول د اواهیا دبستان که ده کار خواه بکن هجای بیرخستنیا کو ریخستنا بجیشکن به سینور و به پر نخواشان درمان بکه هاتا راگهاندن کو بری هفته که کمیته آمدکاریا کنگره جنو آواکرنا کوبانی گهای دیار بکره هر وها کمیته ج اندام نتفدم و ریوبریا خوسری پکته او خو آمده دکه دا کو د کنگره دا بشدار بن نه از نویرم جبر پر ملت تیده هنه که شونی حوشی وان بیتر تنه نه گنده خواه هنه و نه عرده خواه و ایل دوره اردی دوری باجی کسوی بلاش بونده عرض ملت اندیسا بلاش نادنامه و ایوان ملتا کداره والله متحف نویران تبی امش گندان و ملتی خودی حوشی خود متحف دا لگندان تشک خود تننه و امکانی خواهش تنه که عردی که خواه بکرن مثلا دوری باجی لیکن که و ملتا معنا خود دوم در و بمینه ام وی ملتی خواهی ام قبول ناکن بمینه ام دوازن وگره جی خواه والله برای دلال متحف ام دخوازن متحف نه متحف لانه عالم گی شرده گی چی دور دران کتی دولتان کتی اری ناکنا وگره هر کسی شون آخاتنه هنجا شون آخواه بکنه شون آخواه چه که دیسانی قدرت خواه امکانی خواه کنه دیسانی وگره اعاده بکه چه بکه بس کومانی وگره شون آخواهش تنه بکه اری کر سانه پر عرض خواتنه ملک خواتنه کل کر به عمرینه چه بکه وری نوکه از نه متحف رومه هر کو بازار خرابه به متحف که من تو بازار من نامینه بیانه برای تجربه عالم دهنه برلین خرابه بود ستالینگراد خرابه بود سرایو خرابه بود کسی نکردم متحف و شهیدی الوی داره چی ده تاقیل ایمان دیسه کسی نگو متحفه هر کو بازار خرابه به متحف کن که و ملت سون کدا هری جانبی و نزانم بس گاوا کو چی کار به مال خراج مال باتا خراج مملکت خراج بازار خراج کو کی کارگی نافلی بکی عفرم بجی جویرا عفرم جیرا و برا ببه بله تماشاوان جا امی آنها برای خواه بدن کوبانیه و جوور بمرای برز زارا مستو سرنفیس ولاتی نت کک زارا ایوارت بخیر دست بی که بری که ام دمجارین خواه کون ام دخوازن جتن آس بکن چه درباره روشا میدانی چه آگاهی الباته هنه؟ شاف باش اطلاع جبوته و تماشاوانان براستی وقتی دو شر دقوم الباشوری کوبانی و برد و انجام را گند دیکان هزا کردی و یکنین
ارتش آزاد کانبو گندکی کیلومترکی لباکوری وقت باجاروک سرینه بخستا دستخواه گنده دیکان و 45 کیلومتر لباشوری کوبانی دکوه و هر وها دوری وقت چکدارن داعش رضیان جی سواما او سواما لسر ریا سرینه و کوبانی دکوه 40 کیلومتر باشوری کوبانی و در انجام را گلک کشتی داعش هنا و از هیدا کردی و ارتش آزاد پیش خودشه. بله كاك زارا در هيزن بركان الفرات انا هال كده لكيجان دفران بلاف بونا وتشكرين بن كنترول اخوه براسي وانا الحرث عليك واني زلانه وقت بركان الفرات جي كتائب شمس الشمال ثوار الرقة جبهة الأكراد جند الحرمين وهناك جروبين تشيرن علي بلانا علي شيغلر الرجاوي كوباني والباشوري كوباني اللي در دورة جسر قراقوزا والسرينة وحياني تشلبي الباشور ورجالات كوباني الهر ذره جروب خا بلانا ودراسي وكأب يعني دبالا وان در قاوا سرين دستوكه وارتش آزاد تدابه وبهتري خا جيشي عربن وتركمانن وكردن از باجاروكي كوبراني خا عرب اوانا تيدانا كاك زارا از دخوازم جتا ناس بكم درباري مجارة كفنرخانيا كوباني متحف جهاي اف مجار جهاي كيجان آسته چه برياري نو درباري فيا كي هنا براسي وكي گفتگو بردوام الجم خلق كوباني براسي او اداره ذاتيه ابو خبريار برو شو سيجي يعني كرن متحف ووك مساحات وقال كي مازلنا براسي دورة تشم بالعرضين 6 هكتار يعني نزكي 5000 مال كذا هيا جالي خبا وك رخصتين سيفيل وك انكسا وك انجماني عشائري وقال لك خلك نرازبنا قضائي دفي آليدا جالي دين اداره ذاتي جيد بيجي از برياره هاتيه پشتی نقاشه که داین استاندنه که ام مجبورن اف دورنا ام بکن وقت متحف جبر جیان تیدا نابه گاوا ام جاره کتن وگرن جنوا لیکن و گلکی سرما بکلفه وقت جادی خواهد دیش کی تنگن از بیجی ام مجبورن الجیو کتین لیکن و از دراجی ببینه وقت الشهاد برخدانه کوبانی كاك زارا لغوري آگاهی نکو دست ده هنا آنها يعني هلوستا نشتاجين هندري كوبانيه درباري كو هنج مال وارين وان وببا كفنارخانه هلوستا وان ين لهندري كوبانيه تشيا يعني تيرا غاندن كو كاسن كو هندري كوبانيه دا نكارن بيجنا وتاديت بري كو ام بترى باخفن انها درابورا مدى ولاتين كوبانيين بونكو تشبر لتركيا فيا كي قبول ناكن وبأوايك آزاد بيجنكو أم نرازينكو مال ما وارن ما ببن كفنارخانة چه درباره هالوسطا ين هندري كوبانينا براسي وقت هالوسطانا هناك يعني درينن دبيجن في وقت يعني وقت متحفك هذا وأفضل قضينات شدية وجبون بشتين بشاروجة دبي برهب الدبي أما يعني أزمة حصال دي الممتلكات عامة وك المربع الأمني كذن أو مساحتك باشا أو تنا بمينة وك نصب تذكاري تدورنا تشكرن بس أما أزمة مساحات ديشكي درجن الشاشة يعني بريانية خلقه بغير انجد بنزي دبا متحف هذا نرج أملاك خاصة به دبا أز متحفة أملاك عامة به المربع الأمني وجينا الوداري هنا والمقابل يعني نارينا كدين هيا نارينا كدين هيا دبيبرا أبحر تيجي خاطي اختيار كرن أو ببن متحف بله زور سپاس برز زارا مستو سرنفيسه ولاتينت كوتج كوبانيه لقل مبو دنباش ده هفديتنك تايبدا لقل اورينت نيوز اندام نفيسقا سياسية بارتيا يكيتيا كرد لسوريا الوحدة رخصتنا هوليري محمود محمد راگهاند کو ناکوکی وان ین داوی تباندور لسر کار وان ین سیاسی نکریه لتنه دل وان شکاندیه دراپورا شروان مل ابراهیم دل جهولیر آگاهین بهترم تماشا بکن
پشتی ناکوکین ویداوی اندناوا پارتی الوحده دا ریخستنا هولیره یا وی پارتی به هلکتا 22 سالوگرا دامزراندنا پارتی وان و هر وها جبو ججنا روزنامه‌گری کردی چالاکیک پیکانین و تیدا هجمارک دیلان شانو و هلبست جی هاتن پیشکش کرن دبکو اف چالاکی جی آرمانجا کدن لپای هبا ایان جی نشانه کدن او جی داخویانی کرنا کو حتان ها تنا کوکین مزن دناوا و پارتی ده تننا ایان جی بکیمانی دناوا ریخستنین و یین الحرم کردستان ده تننا ایان جی کیمن مخابن وان هواله ما وقتکی قل لك هستيار وطنق دا پشتا خدانا هواله خوا دوا وقتی کو پیلانک هناك بارتين كردي در حق بارتيان مدن مشاندن اواجي آريكاري بوارا کرد ناحية براكتيكي تأثير نكريا بس معنوي تأثير مكرن وك داخوازا ما ام ديسا وگرن لسر پروگرامي بارتيا خواب منابجن بارتيا ما ويشاشتي نبن لي پروگرام پارتیا ما استهداف حمو رژیم داخل کربون و شوفینی عنصریه تزانین پارتیا الوحده جه سال نودیان و هاتانها گرنگیه که برچاو دده روژا روزنامه‌گری کردی لید همان دمه دجی تبینین وان لسر تلویزیون کردی هنا و هر وها لسر شوازا کارکرنا روزنامه‌وانین کرده از روزا روزنامه‌وان کردی هر چهار پارچه کردستان پیروز دکم ولا قرتي بني زندان بيروز دكم ولا شرفان نيا بكي ويا باتشي وبيش مرجين ين قد خطا دياد او ساكنه زوير وجلوان بيروز دكم ام هيفي دارن جفان تلفزيوني ماي كردي يقو بكردي اخفن جو هناكي بانصاف بوك هافي تعامل ببويري ماي كردي بكن بويري ما يه كردانا برينا وحمكا يكا وكيف موجاني ما حمو يكا جبرگو روزنامه‌وان ما نینکا من لجهانی تفی چه بو روزا روزنامه‌گری کردی با یان جیج بو سالوگرا دامزراندنا پارتیا الوحده با لی اندامن وان یه هرم کردستان به وی چالاکی دان خویانی کرن کو اونا کوکین مزن هتان ها دنا وان د چنه بونا وکو ته باس کرن تفی همو پروبلمین وی داویه دنا پارتیا الوحده دا لێرە خستنە vê partiyê ya herêma Kurdistana Iraqê xwest biriya vê çalakî û ahengê wêyekê dupat bike kovan nakokiyan tu bandoreke xerab li ser kar û çalakiyên wan nekiriya lêgelo heta çi astekê dikarin wisa berdewam bimînin di dema bê de wê bersiva vê bêxuyanî kirin Şêrwan Melle Ibrahîm Orient News Hewlêr لحلب لتاخا شيخ مقصود هيزن أسايش دو أندام بارتيا أزادية كرد لسوريا سربس بردان هروها ولغوري جدركي ج PDK سوريا كو حردو أندام أزاديين بناف شكري بكر ومحمد حجي جبري سالك وحفت هيفان ذا بالتوانكو أو أندام بارتيا أزادينا هاتبون قرتن لقامشتوی تفگرا بوهارا کردی داخویانی یک درخست و تیدا بانگا گل کرد لسوریه و در وی سوریه کر کو ناکوکین ده تفگرا کردی ده ورن چاره سر کرن ده داخویانی ده هجمارک بند هاتن دیار کرن وک سکناندنا کار لفگرا سیاسی و دارخستنا جوینکه کو حمی آلین کردی تیدا بشدار بن جبلین و نرین پیده و پیده که سوریه دا کو او هر دو پارتی ناکوکین خواه چاره سر بکن هروها آواکرنا کمیته چارەسەرکردنا کریزان و دوی نونرین وی کمیته کسین سربخبن و کار کمیته و هلوستا گل کرد این لهندری سوریه و ین لکامپین پنابریان بشوپینه بله تماشاوان جا دربار وی مجاره آنها لگلمه بریز کمیران گدو جیگر سروک تفگرا بوهارا کردی ج قامشتوه برز کمیران ایوارا تبخیر دسپیک ام دخوازن هون تماشاوان مره لسر تفگرا و تفگرا بوهارا کردی بآخفن کار و چیه و چه پیکته چه هونکینه یعنی بله تمام زور سپاس کانال اورینت نیوز ره گواب در فدامه گواب نرین خطه بدن يعني كرنج ملت كرد تايبتي وملت سوري بقشتي بوهارا كردي دي سالة 2011 ده ببيد
انجام شورش سوری ده هات آوا کرن و دامزراندن جکسن سربخه و جوان کردی سربخه خواستن کارکی جبو گل کرد لسوریه لروجاوای کردستانه و لسوریه بگشتی کارکی تایبتی بکن یعنی لجدروی اجندات برجواندی پارتیان او برجواندی الحريمي ايجو دستخو خصنا اندري شورش سوري بشكل كي عام ده قالي ناجي ما قالك هارم لسر عرضي كرن واندري روجاواي كردستان ده هنا الجدر سوريا يجي ام هنا ام كاري قد كان بنوا ملتي قد برجواندي ملتي كرد ام بكار بكن يعني بله برز کمیران وکو تدبیجی تفجر بهار کردیج سال 2011 ده سال 2011 هاتیه دامزراندن چما دنگی و ندهات بهستن دکولانا کردی ده چه استنگیل پیشیه و دسکنین براستی جبره دیجی دستیکا دامزراندن دیجی حسار و جایر و استنگی گلک هنه لپیشیه وما تخص هدي بيج وبيجا ام قرابالغتي او ام دنجتي مازن بلند درخين كولانا هذا نخص ام برنجتي وقت هدي ام تاثير بكن رخصني سياسي جو ام درتي بدن واجو كاري خلوكن بجوانديه ملتي كل بين لو دما داوود براستيجي مديت حردو اليانجي او برجوانديه ملتي كرد تيك نتانين بيتري خبر برجوانديه فني حزبي بطريقة مثلا فني ناكوكية بنغبين عواد ناكوكين حزبين شخصين ملتي كرد شركزبو وقت ملتي سوري شوا تريشان بو بنابر بالحمل ولات الدنيا ملتي كرد جولو بجبر في كيجي نفس ام دنجي خد هنا كي بلند بكن وكاري او بيتر قدر بكن بهندري وليتي يعني بله برز كاميران داخیانیا و یا داوید هاتیه دیار کرن کو هن شرط و مرجان لسر آلیین کردیین بهز یعنی لسر عرضه چه آلیه سیاسی و چه آلیه لشکری و اون داد دینن يعني وك بيده وريفابريا خوسري وتفدمه او هيزن يعني بأوايكي برفرخ للسر عرضه اثبات كرنا او دبيجن امهنه ويعني كاري خو بأوايكي سربست وازاد دكن يعني دنرينا تدا داخوانيك وك في داخواني ده هون كاربن تبان دوري لسر كاري بيده و بيده كيس سوريا جي هون كارن يعني باندورك السروان بكن جو كاربن او بارتيين مزن هالوسطة خو بغيري بجهرن هروها يعني نرينا خو وسياسة خواجي لجوري كهون دخوازن وك تفجر بهارا كردي يعني ويكاري بكن. دراستي فازم برنجة كده بيجي ملتي كردي دروجافاي كردستان ده سوريا ده يعني وقت ده دريباك برمزن دال جبو با مثلا ناكوكيه ده نابينا حرب وآليان ده يعني انما وقت بجملة كرد نما دكاره دريبا ناكوكيه حزبايتي بي يعني بيتري فما خد هسه كرد اذا بخوازي جبو روشا ملت كرد هندري روجاوا ده هندري سوري ده بشكل تيجشتي كاركي بكن فسكي وا بجي ورد نخص اموانات بدن هزو جباتك تايبتي چيكن جكس جدر حرب بارتيانا شدر قومته داير يعني ترنجينو ناكوكيه وانا حزبايتي هنا اوانا قاربن دنجي خود بگينن طبعا ددني بيشترى بيشتي جباتا يكنين دي جبات اند تشي بدن ممكن اوانا جي حاضر بن وقت بخوازن براسي جبو ملتي كرد كن جبو بريفدريكا كردي دي سوريا دي في مشكله الجمعيه اصلا بيشاوا دانين جو حاضر يبدل دي مساله ريفادريه يعني بارتي ريفادريه تفجي برانيه وانا هاتنه دعوه كرن دلی پیاده تنه نه هاتی دعوا کردن و پدکسی وانا نه هاتی دعوا کردن یعنی پارتی انجمن جو پارتی رهبری جو هاتی دعوا کردن جو به مبادره گفتار کن. بله برز کمیران لسر ویا که مدخواست از جتا ناز بکم ودنگا کاری و لهرما ودنگا کاری و ببوره لهرم کردی لسوریه چیه؟ یعنی تو کس گهداری ودکه تو کس ریل پیشیا کار تعالیان کردی ریل پیشیا کار و سیاسی وخباطه وذادكه آلي كارن بورا بقدي حتى أنا وك ملت هناك تشجيري عمدك كسن سربقة زي تشجيري عمدك هناك شالاتين جواكا سيفيل تشجيري عمدك
وهنا بجي بارتيان هنا نحطا بداوي تشجيرية لكن هدي نيزيبونك تشي دبد ناب مواد انه قاربا كاركي براستي بريارا كردو سوري جندري سوري به ما قريداي برياريش درده به ل دستكجي مداف يعني كرن ودندري ببادر اخذ جي ماجد انه فرق سنجي هن جمره جهز جدربي روجاوای کردستانی و حتی هندری روجاوای کردستانی بيجي بتايبتيج بارتين مزن خدين خدي هذه قوات بخازن الصنجاج مر بخلقين شبر جور نلقوا برجواندي وان يعني بله زور سپاس برز کمیران گدو جیگری سروک تفگرا بوهارا کردی کو تج قامش تو لگل مبو زور سپان سروان آگاهیان دنباش لروجافای باجار نینوا یا هرما کردستان لباجار تلعفر جدرکی میدانی راگهاند کو پفچون دنابرا هیزن پیشمرگه و شتاین داعش دا قومین هروها همان جدری دا دیار کرن کو دا انجام پفچونان دا افسرین پیشمرگه جیان خواج دست دان و نه چته هاتن کشتن جبر روشا خراب یا ولاتین کرد این سوری روزانه هجمارک جوان بری خاددن سینور ترکی داکو او درباسی ورببن لی او راستی لیدان آن گولاباران جهیلا لشکرین ترک وتین و گلک جاران هنک جوان جیان خواجی جدست ددن ده راپور اکرم صالح ده آگاهین بیتر ام تماشا بکن gelek çîrokên bêdîmel li ser sînorê Tirkî hatin gotin, kuştin, îşkence û lêdan. Welatiyê ji ber xizaniyê direve li rastî guleyên leşkerê Tirkî tê û jiyana xwe dixe destê qaçaxvanekî de yan wê sînor derbas bike yan jî na. Ez dixwazim herim Tirkî û rêgiş girtîne û tev jî mesela yek dibê $300, yek dibê $400, yek dibê $500 û tev em dolara jî din em pera jî din em lêdanê dixwin û alem tê kuştin û fîşek alemê dikevin havan hesa fîşek atil hudûdê Tirkî belkî berdin alemê û em nizan çilo bikin dixwazin rêk ji me werî vekirin. Rêveberiya rêdanê dibêje got hewldan pirin bo vekirina dergehên sînor lê tenê jiyana welatiyan dimîne di metirsiyê de. هەوڵدان هەرتم هەنش بۆ ڤەکردنا دەرگای سینۆران سینۆڕی دەربێسیە ڕێ بێگرتن بەر مەسەلەی قاچاغی ئەف خەلکێک سەر سینۆرا تێن کوشتن یعنی پڕ هەوڵدان هەنش بۆ ڤەکردنا دەرگای سینۆر و هەروەها gelek çalakvan û rojnamavan li rastî lêdanan hatin ta bi keçan bi zehmetî di nav nawalan de sînor derbas kirin. جندرمي تركي قلابة فيجن جالكفانا وآدنجي ليخستن هي جبر بري أنا كي مدبينن إنه قالك درباس تبين وليخستني تخون آدن كشتن شي دبي حتى إنه بيشي مثلا بس دعويتن يعني بس دعويتن الكسكينة تخستن بس أنا فترة دعويدة إنه دعويجن دربي كشتنيجي باعتبار ميكش إيج ليخستن خوارن وزل سردستي عسكري تركا درأي مدة إنه منظمات تشينن دو روجنامافانا الفيدري تشينن دو ناشطين سياسي يعني على القليلة يعني قاغتنا بدنوان أوراقنا بدنوان إنه قريب درباس من دريا حدود. Qaçaxvan jî vê yekê dibînin derfet gobuhayê derbasbûnê bilind bikin û perêzê de ji xelkên xizan bistînin. Sînorê Tirkî ango sînorê Mirnê gelek çalakvan işkencel ser destê leşkerê Tirk dîtin wisa jî gelek welatî jiyana xwe ji dest dan. Êdî pêwîstiya welatiyan ew e godergeh vebin û bi azadî herin û bên. Ekrem Salih Orient News li ser sînorê Tirkî ji bajarê Qamişlo. نتوین یکبوی و در پورک ده راگهاند کو در دورا 4 میلیون پنابرین سوری لولات هریمی بلاف بونه و در دورا 200,000 جوان لولات اوروپای بجه بونه در پورا بید آگاهین بیتر ام تماشا بکن نتوین یکبوی سرجمرک نوین پنابرین سوری بلاف کر و تیدا زحمتین گول سر کوچبرینج دست پیکا شورش سوری و در باز دبن رونی کر سرجمێرە نەتەوەنیەک بوویە ئیساڵ گۆهەژمارە کۆچبەرین سووری وڵاتێن دەردۆرە سووریە و مەسرەی گیهای 4 ملیۆن کۆچبەری دناواندا 2 ملیۆن و 500,000 کەس لە لەبنانی ئوردون عێراق و مەسرەی بجهبوونا هەفدەم ناوێ 2 ملیۆن و 500,000 لە با حکوومەتە ترکی هاتنە تۆمارکردن و 25,000 کۆچبەر لە باشووری ئەفریقیایە
نتوین یەکبووی راپۆرا خۆدا دازانین گۆپرانیا پەنابەران ژنن و ڕاژەیە ئەوان دگها 51% هەروەها 49% ژی خۆرتن و تەمەنێوان دبن 18 ساڵادەنە. Di heman demê de hejmara koçberên Sûriyên gobalî Ewropayê veçûna gihayê 200,000 koçberî û nîvê wan li welatê Almanyayê dijîn û nîvê din li welatên Hollanda, Sırbiya, Bulgarya, Nemsa û Danîmarkê dijîn. Her wisa netewên yekbûyî da diyarkirin ku alîkariyên goyekîtiya Ewropî şandine ji koçberan re gihayê derdora $163 milyon û li gorî rapora netewên yekbûyî ku zehmetiyên koçberên Sûrî mezintir dibe. û ev yek ji ber kêmbûna alîkariyan ji hêla welatên ku ji wan re pêşkêş dikirin û bi sedema kêmbûna derman û alavên tenduristiyê de gelek nexweşî li nav koçberan derketin. Her wiha ev yek ji birî çadırên ku ew tê de dijîn ku wan ne ji serma zivistanê û ne ji germa havînê diparêze. Li herêmên Kurdî û di dema dawiyê de radeya koçberiyê bêtir bûye û di heman demê de ew bûye pirsgirêkek û li gorî ku tê re gihandin ku sedemên koçberiyê gelekin. Di rapora Homan Cezîrî de agahiyên bêtir em temaşa bikin. Ev 5 salin û penaberiya Kurdan yek ji encamên krîza Sûriyê bû. Nemaze di dema dorpêçkirina Daişê li derdora bajarê Hesekê. û her wiha gefên rejîmê li ser Kurdan asta koçberiya ciwanan zêde bû û tê gotin ku yasaya leşkerkirina neçar yek ji sedemên vê koçberiyê bû. Leşkeriya neçar ag tevdemê derxistiyî ew bûyî sebebek reîsî xort ji welat derkevin ji ber qutage karekî tewî baya wê millet û xort û tev wê pêr مشارك بان دبي لشكريه دو برفانيا ولاتي خو ومناطق خو كردي بكرانا اي خورتا نخاسم تفدجبر لشكريان چار اگ تفدمي وريبريا خو سري جالي كيداتي دمازراندن بيرادبن لآلیه کی دن ته گوتن گو دیارده کوچبریا خورتان نجی برمجارا لشکریه یا و نجی جبر روشا آبوریه لی اف کوچبری بشوه کی پیلانکری لدیجی کردان تکرن يعني اف مجارا قوتي بيجن كوچبريا جوانا جبر اركا خباراسليد ابتشكي نراست ونجبونا جي مسألة آبوري تشتكي قوتي نقاش كرن انا بزانبون ممنهج تخوازن جواني مج روجافا درخ او جواني مجي هسته ولات باريزي بيبش خو انا واي اركي خو بجيتين دناف رفين يبكيدجي ودناف اركي خباراسنيدجي کوچبریا خورتان جباجار حسکه او توای باجار و باجاروکن کردی گهای آستا گووالاهی جنفش جوان لهرم چه ببا اولگور ولاتیم باجار حسکه صدما و کوچبریه ناکوکین سیاسی نه او اگر هزن سیاسی لهف بکن دمجارا کوچبریه بیراوستاندن سبب اف هجاگو خورته مدرفن ولات خودرت کفن نرینامه و گورت افگرامه از دبینم خلافات سیاسی ناف پارتی مده وقتا گو اف پارتی مل هف نکن و قل خورت من ایمانی جی و هرن و منطقه ما والا ببه و قلك ام دبینن سلبی قلکی سلبی دعکس سروالات ما ده همان دما گوهزن سیاسیین کردی بنا کوکیین خو مجول دبن بصدان خورد و جوان کوچبری ترکیه و باشور کردستان دبن و بشک جوان لأوروپای پنابرن و تانها چارەسەری ji vê diyardeyê re nediyare. Homan Cezîrî Orient News Hesekê. بولتانا ما بردوامه لپشتینا برک. لعفرین کوملای ملاک چالاکیه که بو زاروکن سیویل داردخه.
آلافن را گهاندنه ده دریا حمی آلافن را گهاندنه ده ام بورنه هر نوچهیک گلک شروع ویانده ده اگر تبو خوازه ناس بکشل دورات چه دبه گلالیانی اورینت نیوز باجاره کرکلگی سعدون السين اورینت نیوز دربسیه سیپاندر کش با اورینت نیوز سويسرا شيروان مال ابراهيم اورينت نيوز هولير جوان الكردي اورينت نيوز عمودي محي الدين عيسو اورينت نيوز فيينا اكرم صالح اورينت نيوز حسكي جوان ايبش اورينت نيوز عفرين ايمال كرد اورينت نيوز قامشلو ماكسيم العيسى اورينت نيوز برلين ولاد بكر اورينت نيوز جميدان آزادی الباجار کوبانی بولتنا كردي د اورينت نيوز ده يكو بهستيا نوك يكو ديتيا آسیا عبدالله دبیجال روج آوا شهر سیاسی لدجی پید تکرن و لتلتمر پفچون ددومن لهولير بارتيا يكيتيا كرد لسوريا الوحدة برين نخوا درماندكا سينور تركي لهمبري كوچبرين كرد ان سوري بويا جهة مترسية واسد دبيجا هيزن ايراني لسوريا تننا لتفايا سوريا تباران رانا وستيايا لج دماكو كريزا ولات يمن جاركدن دركتيا هولي فروكين ريجيم افياك ج خورا كر فرسندك كو آسا تباران بلنتربكا درابورا بيدا اگاهين بيتر ام تماشابك چاودێریە سووری ئامافێن مرۆڤ دراپۆرێکێ دەدا دیارکردن گوت شش مهین بوری دەفرۆکەین ڕێژیمی 13084 عێریش برنە بسەر پارێزگەهێن سووریدا هەروەها و پشتی گۆوەڵاتên عەرەبی هەفگرتنێک لە دژی تەرۆرە یەمەنێ پێکانین و جیهان برێخستنا داعشێدا مژول بوو فرۆکەین ڕێژیمێژ ئالیۆخە بە ئەڤیەک کرد فەرسەندەکش خۆرە و ji ڕۆژا بیستێ مەهابووری بە تائیر و تۆ باران نەراوەستاندیە هەروەها ولگۆری چاودێریە سووری ئامافێ مرۆڤ گۆفرۆکەین ڕێژیمی 7188 بەرمیلێن تاقینەر بسەر هەژمارێک ji navçeyên سووریدا ئاوێتنە ji aliyekê dive û di heyvekê de firokeyên rejîmê bi 5896 êrîşan bajarê Sûrî armanc kirine. Hevdem çavdêriya Sûrî a mafên mirova da diyar kirin. Got vê demê de 2312 sivîlan jiyana xwe ji dest dana. Di nav wan de 529 zarokin, got temenê wan kêmtirî 18 salî ne û 376 jinin, got temenê wan bêhtirî 18 salî ne. Herwiha 1407 xortin û 13000 sivîl birîndar ketine. Li gorî raporê got bi hezaran ji welatiyan dev ji mal û milkê xwe berdane û berê xwe dane koçberiyê. Herwiha gelek wêran gihayê malên van welatiyan di heman demê de û di encama topbarana firokeyên rejîmê de 704 ji cekdarên Daişê hatine kuştin û bi sedan birîndar ketine. سەرۆکê rejîma Sûrî Beşar el-Esed û di hevdîtinekê de li gel televizyonekî Frensî hebûna hêzên Îranî li ser xaka Sûrî neyîn kir. هەروەها ئەسەد دا دیارکردن و دەربارەی هەبوونا هێزên حزبله لە سووریێ me bi awayekî fermiyê ji wan xwest ku derbasî Sûriyê bibin û têkiliyên me bi Îranê re ji berê de hene lê ew negihaye asta lihevkirinên leşkerî. Li Şamê ketîbeyên Artêşa Azad di daxuyaniyekê de ragihandin ku wan dest bi kampanyeke leşkerî li dijî hêzên rejîmê yên li taxa Cobar kirin û da nezanîn ku nîşana wan ji vê kampanyê ew e da ku taxê ji dest rejîmê rizgar bikin. Herûsa di destpêka vê cengê de ketîbeyên Artêşa Azad xalên leşkerên rejîmê yên li Eniyên Menaşir û Meyselûn bi mûşekan armanc kirin û di encamê de gelek ziyanên maddî û canî gihane hêzên rejîmê. Li Helebê Artêşa Azad ragihand ku ew ê êrişî hêzên rejîmê yên li taxa Ar-Raşidîn bike û da diyarkirin ku nîşana wê ji vê yekê ew e da ku taxê bi tevahî ji dest rejîmê rizgar bike. Herûsa li Bakurî taxê şerrekî demî di navbera Artêşa Azad li aliyekî û milîşeyên şîî û leşkerên rejîmê li aliyekî din rûda
و د انجاما vê operasyonê de bêtirî 20 leşkerên rejîmê tanha hatin kuştin. Di heman demê de firokeyên rejîmê navçeya Elmansûra ya li Rojavayê Taxê topbaran kirin. Da ku alîkariyên leşkerî li ser ketîbeyên artêşa azad qut bikin. Li Dereyê li bajarokê Keferşemis ketîbeyên artêşa azad ragîhandin ku operasyoneke guhertina dîlgirtiyan bi kuştiyan di navbera wan û hêzên rejîmê de pêk hat. Her wisa de encama vê operasyonê de hêzên rejîmê 12 kesên sivîl ku di nav wan de di jin berdan ji aliyê xwe ve artêşa azad termên hejmarek leşkerên rejîmê yên ku di nava pevçûnan de hatin kuştin radestî rejîmê kirin. Di warê mirovîtî de şaredariya Oskodar a Stenbolê kampaniyek alîkariyên mirovî bo penaberên Sûrî di bin navê pêlîstokên zarokan bo dilşahiya wan de dest pê kir. Her wisa şaredariyê da diyarkirin ku 40,000 pêlîstok di 7 kamyonan de hatin komkirin û ew ê bo navenda penaberên Sûrî yên li parêzgeha Şanlıurfa ya Rojhilatê Tirkiyê bêne pêşkêşkirin. د بوهارا سوریه ده پنجار و تولک لعرده بلاف دبن بیکو جوتکار لسر ویکی کار بکن. لکوبانیین و چگهان ما ولات بکر اف مجار جمره شوپاند و اف راپور آمده کر. جه شهنازی هاتنا بوهاره لجمالاتین کوبانی لآلیکی زویتن خملاندن بگلوچی چکین بوهاره لآلی دن خیر و بیرا بوهاره کته پیشکش کرن جخوازایی بیسینوره. دوی دم ساله دا ولاتی لناف زویا دگرن تاکو پنجاره برفکن اف پنجارا جه درکه گرینگ جبو ولاتین خزان او برف دکر ما اسقنه برکه برف دکما ما دونی طولک برف کر ما خور ما پیر تعلی خور تشتاک تنه تشتی هی بهای نه کرینا و امان جا پنجاره ام دبیگی ویراد بیگی های چوله طولک تعلیه قنه برگام شخاره پید کافن رحمه خدایجی پر بو بارانه پر بو پنجاره پر هم پیش دبنه. کم بونو پربونا پنجاره لناف زویان گریدای باران و برفاوی سالیه. پنجار او هر تشتی که دردکه و تی چکرن جبو خارنه وقت تولک تعلی قنه برک گوش برخک کرنگ خردل کربش و هن تشتین دین. تولکه که برف کم هرم بکیلنیم سالا خرابه هم که بشیف کن. و جام رویان ام تکرار و گریان ولات خواهم که اینو پنجارش خواستوب کن بخون و پنجاره ما بقورمی ولات خلقه پنجاره هم برف دکن پنجاره شبابه تولکه خوشه تولکه بقیمته تسالان بینی هی سال نبو و ام دخانم ام هی هدیاجیش حوالان رو دشین وارمغان کم بونا برف و بارانان لگل بکار آنینا درمانان جبو عردان هیچ کو گلک مت جوه پنجاره وندا ببن گیف کارک تنه کمی تنه آق باندر تنه کرنگ بینا برای تنه کما ماموی دکن موادی خویی که متش تنه خیر و برکت برای نامو و دنیا خرابه بو و سوری خرابه بو و تنومی چه حاله رواني عرب عرض ملكا قوتا درو كرنا سيروني ور كل ور داي ور بابي ور برف کرنا پنجاره آین نوین تایبت هبون و او دکوه نافخالا خوارنین فلکلوری و کلتوری لکوبانی ما زمان برای امدچینا چوله ما بیری دکر ام جنو قیزک به هفت دکاتن ما چوی کرنگ برف دکرن بیری رحلو که ام در کندن چوله ما سینما برف دکر ما دوزک باندک برف دکر ما طولک برف دکر ما شوارا را غراد برا چولهش حول نو خواشتر بو ام بوشش هفت معنا لچوله رازیل بونه ام نوجواتنا کاتنا خانه خالقه جواره ما چو دم سالا بوهاره گلک تشتان پیشکش دکه و سود جیته ورگرتن و تی بکار آنین جبو درمان کرنا نخوشیان وک بابونج زعتر و نعنع بری و گزلگی یاکو تی بکار آنین جبو وشاندنا پور و گلک یه بتمن مزن و بکارتینن جبو روشاوانه تندرستی ولاد بکر اورینت نیوز کوبانی لا عفرين كملايا ملك زاروك نكيم اندام وسيويان چالكيك لدار خستن داكو كيف خشيك ددل وان زاروكاكن ده رابورا شلان يوسف جعفرين آگاهين بيترم تماشا بكن
دبن سلوگانا بر بپیشروژا که باشتر جسیویان را و بحفکاریا کمالایا ملک یا خودی درکاتنا لسیوی و سقطان بکمالایا العطاء الخيرية التنموية دروجا دشامل بجار عفرينة فستيفالا هيفي هيا هاتبداوي كرن هدفي ما اجواء مهرجاني ام زاروكي خاي سيويه سوريا بشكل عام ام جوي حرب درخين جوي شاب بن وفرح لي بش بن كاسي حاضر بنا سوريا عامه حاضر بنا اش حمزه جمع هي سوي اش حمزه هاتنا اجري في ادلب هاتنا اش حلبي هاتنا اش حمي هاتنا وش سوي هنا العفرينه وقلنا عفرينه جي حاضر بنا ودروجا يكم دب بشتربونا هن وسايات رنگهاندني ونيزي هزار كسيفا وهروها هنرين خسرية ديمقراطيك وسازي وكمالاين چالك دعفرينه دا فستيوال دست بكر وتیدا هنچالاکی هاتا پیشکش کرن ارمان جا او بی کجنو و کنو شابین دیرن سرین سیوی و زاروکن سقط کری ین کو تجاری جیانا خا نرخ ندیت بون فعاليات المهرجان ده يعني بيرو بينا عرض مسرحي شعر فقرات شعر سيرك غداء خورن مع بينو وتكريم سيويرو تقريبا حازو 9 سيوه هذه روجا دویام یا فستیوالی جودتر بو جروجا یا کموا جبرکو مزگینیا و جنشکو و هاتنا هنرمند حکمت جمیل جبشتنان را او روج دست بیکر هجای بیرخستنیه اف مهرجانا جارای کمیل به ورنگی العفرینه تیچه کرن و بطایبات بشتربونا زاروکان جدروای عفرینه شیلان یوسف اورینت نیوز عفرین جه نافچین کردی لسوریه ما افچند کردنوچه جوارا آمده کرنه ام تماشا بکن لقامش لو تفجر زمان و پرورده و جباکو زختن درونی لسرزاروکان سفک بکه ایرو لتاخه هلیلیه پیشبازی اک جزاروکن تاخیره لدارخست هروسا ده پیشبازی ده کورسن زمان کردی جغرافی زانیست و دیروکی هاتن داین لعفرین یکیتیا جوانان آ دموقراطیا هرمه آمدکاریان دکن باکو نویزگه که بناو خوندوان وکن و ده دسپیک ده 800 پرتوکن چیرو کووار و روزنامه به 4 زمانان لیکوم کرن سازیین کرد این لسویسرای با آرمانجا پشتگیریا کوبانی کمپانیا کالیکاری دا دسپیک کرن ده چارچوبه کمپانی ده 8 کنتینر شاندن هرما کوبانی لدرک هفسروکا یکیتیا ماموستیان آهرما جزیره دیار کر کو آمدکاری نوان این کنفرانس کو ده 25 نیسان بیل دارخستن بداوی بویه لحسك يكيتيا جوانن روجافا لتاخا كلاسي كومينا جوانان آوا كرن وبارمان جا آوا كرنا كوميني لآواهيا يكيتيا جوانان جوينك لدار خستن ده جويني ده بدهان جوانن تاخي آمده بون تفگرا چاند و هنر یا نفچه رمیلان آگریدای گرکه لگه کمپانیک با پیناسینا چاندا کردی جو خوندکارن باجیر را دست پیکر لداوية مهرن سرنوچه آسيا عبد الله دبيجا لروج آفا شر سياسي لدجي بيد تكرن ولتل تمر بفچون ددومن لهولير بارتيا يكيتيا كرد لسوريا الوحدة برين خواد در ماندكه سينور تركي لهمبري كوچبرين كرد ان سوري بويا جهة مترسية واسد دبيجا هزن إيراني لسوريا تننا بولتانا مال فر بداوي هاد دنباش